بسم أبون ودن منفس قدوسن هذا أملاخ آمين. معلتاوي نبابات صوم 4 عربي إسرائيل كاتيت كتشحن إسرائيل جدوشتن ما لا عالم مرتو لتولد تولد صركو ننسازو كلاي قرنطوس معرف 12 كاف قد حدا سقاب 10 كمكح زيت أغمني كنسوس بقدي يدليني إيو حجقنا ناب رأيي ناب مقلات قويتانا أحلف ألخو كلمة 14 عامت حدا سبعاي بكريستوس إزي 5 زبالة كسع سالساي سماي كم اتزرفة أفلت ألخو أبسقا من بارو أي فلتن أوت أسقا من بارو أي فلتن أملخي فلت بناي إزي 5 زبالة سبعاي أبسقا من بارو ويس أوت أسقا من بارو أي فلتن إيه أملخي فلت ناب جنة كم تزرفة مو سبك الزعربو زي تفقدلو زي نقر زرباون كم زي سمعة فلته بز 5 مسألة 7 كمكحي بناي رأسي قنا بدخامي انت زي كوينو أي كمكحاني كمكح انت زدلس حقي متزربكم مو أي معشخو النيرة قنا خي حدا كوا حلفات زرقية اللي يزلون ويس حلفات خباي سمعون كي حسبني شدا الليلة أحد قول لخو بمخنيات اتي أزيو بلوت رأي انبزام انت خي عبخا أبسقاي قراج توحبني انبزام انت خي عبه ملأخ سيطان خساقيني توحبني ازي خباي كرحق بزعبازي نقويتا 3 ساعة نسوخا حيلي بدخامي زفتص أممو تصقاي أخلكا بلني سلازي حيل كريستوس قبل علي من تحدر ببزوح تحقواس بدخامي كمكحي مباركة مزدكم شوية زبرت عمو من كريستوس إلي بدخام بصرفي بحصار بمسقواو بسببا إحقوسي قداماي بيتروس معرف حالي كافقد 6 سقاب 12 اتمفتان امنتكم بمجهاد يسوس كريستوس نمسغانان سبحاتن كبرن بحاوي كابزخلا عن حلافي ورقي أزيو كبيرو من تخركب انت أدليس حجي ببزوح عينتو فتنا مسقوهيخم بوؤو كتحقوسيخم نزي خير إخمو التفكرو حجون خير إخمو بوؤو التأمنو زلخم نتي مدم دمتا أمنتكم نسو دما مدحان نفساتكم مسرخبكمو بزي نقرن كبرن حقوس تحقوسيخم اتوم بزعباتي نعاخاتكم التمدبت أقا التنبيو نبيات بزعبات زمدحان زي دليون مرمرون اتعباتاتهم زنبرا منفس كريستوس بسقاي كريستوس بتدهري زلو كبرن قدمو كم زمسكره نيناي ويسن خميز بلا زمن كم زملكته إنا مرمرو نعاخاتكم منبر نرأسهم كم زي قلقلو تقلصلهم إزون بتوم بتخاب سماي تلعك منفس قدوس جيروم وانجيل زسابخ لكم حجي تنقر لكم ملاختي نابوخت أمتو يبهقوا مسكانا نتيز تحرده وداسي نتيز تحرده شبشبا نتيز تحرده كان شلملا مسكانا نتيز تحرده وداسي نتيز تحرده شبشبا نتيز تحرده كان شلملا قبر هاوريات برافع 15 كافر إسران كرتن كساب إسران تشعتن شعو اتهم حوارياتن شماقليتاتن مس بزلقتا محبر كوينوم مس باولوسن برناباسن ناب أنطوكيا كسدوم سبات كامونغوم كحاريو كنع كوينو ترايوم ازي برسابا زبهال يهودان سيلاسن
أما أكل أحوات مرؤيات زنبرو سبات كألأخو مساتاتهم دما إذا تصحف إزي سددو نحنا هوالياتن شماقلتاتن أحواتن أب أنصوكيان أب سوريان أب كيلكيان كاب أحزاب نزول لهم أحوات سلام نبلوكم علونا نحنا زي عززنا يوم قل خباتاتنا وصيهم كتقزرون حق تحلون لهم بقالهم كم زهاو وخوخمن نلبخهم كم زعقرقرون سلز سمعنا مزو من نفكرهم برناباسن باولوسن من تسم قوتنا يسوس كريستوس هيوتهم أحليفهم زهاو سبات نباخاتكم من نسودهم سبات كنحري سميرنا بحاد خوينا مدبنا سلازي يهودان سلاسن نساتهم نزي بقافهم دماغ نقروهم سريدنا لكم عدلنا بزيتي التقبأ مالت نتاعوتات كاب التسوؤن دمن كاب حنقن زموسن داخد كل كلمبر قلا حلفات صوركوا كين سعناكم نمنفس قدوسن نعنان ترأينا إمو رئيسخاتكم كابزي انتحلوهم صبوك ترهبئكم دحنكنو نايزل عالم يوان ترستين خنكوان قبل زي بلوك نسوس تسغلك دانا يسوس مسكنا نتيز تحرده وداسي نتيز تحرده شبشبا نتيز تحرده كن شلام لا يخيخو نسنا يقبري تغني جنزبو زخانه حزبي منتي كنزهيلو لنفسو بجانا هيبو مسكنا نتيز تحرده وداسي نتيز تحرده شبشبا نتيز تحرده كن شلام لا يخيخو ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ናብ ፍቕዲ 16 እስካብ 21 ክትጸሙ ከለኹም እቶም ግብዛት ጽዋሞት ምዃኖም ብሰብ ምእንቲ ክረአዩ ገጾም የጸምሉ እዮም እሞ ከማታቶም ጽምልዋት ኣይትኹኑ ዓስቦም ከም ዝወስዱ ብሓቂ እብለኩም ኣለኹ ንስኻስ ክትጸውም ከለኻ ጽዋማይ ምዃንካ በቲ ኣብ ሕቡእ ዘሎ ኣቦኻ ዳ እምበር بسب مأنتي كي ترقى رأسخا تلخة قدسكاون تحزب اتي بحبو زريئي أبو خادما بقهدو كخحسكا إيو مزقبكا أبزلوو أبو دما لبخا الله سلازي بلعي أبزي بلعو نغز أبزي نغزو سرقت خوعيتهم أبزي سرقو أبسماي دقا مزقب قبرو انبر بلعي أبز بلعو نغز أبزنك أزو سرقت خوعيتهم أبزي سرقو أب مدري نعخاتكم مزقب أي تقبرو نستهزو أباقها مريتو مزمور داويت مبل 37 كاب 16 سقاب 26 قالات امرسيان كسبر إيو نتصادقان جنا እግዚአብሔር ይድግፎም እዩ እሞ ካብ ሃብቲ ብዙሓት ረሲኣንሲ ሂደት ናይ ጻድቕ ይበልጽ እግዚአብሔር ንመዓልታት ንጹሃን ይፈልጠን ርስቶም ከኣ ንዘለዓለም ክነብር እዩ ብኽፉእ ዘመን ኣይክሓፍሩን ብመዓልታት ጥሜቱን ክጸውዑ እዮም ረሲኣን ግና ክጠፍኡ እዮም ጸላእት እግዚአብሔር ድማ ከም ጌጽ ሸኻ እዮም ክበኑ እወ ከም ትኪ ክበኑ እዮም እቶም ብሩኻት ንሃገር ክወርስዋ እቶም ንሱ ዝረግሞም ግና ክጸንቱ እዮም እሞ ረሲእ ይልቃሕ ኣይመልስንን ጻድቕ ግና ሩህሩህ እዩ እሞ ይህብ ስጉምቲ ሰብ ብእግዚአብሔር ይጸንዕ መገዱ ኸኣ ባህ የብሎ እግዚአብሔር ብኢዱ ይድግፎ እዩ እሞ እንተ ተዓንቀፈ እኳ ፈጺሙ ኣይክወድቕን እዩ ንእሽቶ ነበርኩ ኣሪገ ኸኣ እኔኹ ግናኸ ጻድቕ ተሓዲጉን ዘርኡ እንጌራ ክልምኑን ከቶ ኣይርኤኹን
كل معلتي رهره إيومو يلقح زرقون بروخ إيو قبل زي بلوك نسوس تسغلك دانا يسوس مسكنا نتيز تحرده وداسي نتيز تحرده شبشبا نتيز تحرده كن شلام لا مزمور داويت مزمور 37 كاب 16 كساب 26 قلاصم رسيان كسبريو نصادقان غنا እግዚአብሔር ይድግፎም ይሞ ካብ ሀብት ብዙሓት ረሲአን ሲ ሒደት ናይ ጻድቕ ይበልጽ እግዚአብሔር ንመዓልታት ንጹሃት ይፈልጠን ርስቶም ከኣ ንዘለዓለም ክነብር እዩ ብኽፉእ ዘመን ኣይክሓፍሩን ብመዓልታት ጥሜትን ክጸግቡ እዮም ረሲአን ግና ክጠፉ እዮም ጸላእቲ እግዚአብሔር ድማ ከም ገጽ ሸኻ እዮም ክበኑ እወ ከም ትኪ ክበኑ እዮም እቶም ብሩኻቱ ንሃገር ክወርስዋ እቶም ንሱ ዝረግሞም ግና ክጸንቱ እዮም እሞ ረሲእ ይልቃሕ ኣይመልስን እውን ጻድቕ ግና ርሕሩሕ እሞ ይህብ ስጉምቲ ሰብ ብእግዚአብሔር ይጸንዕ መገዱ ኸኣ ባህ የብሎ እግዚአብሔር ብኢዱ ይድግፎ እሞ እንተ ተዓንቀፈ እኳ ፈጺሙ ኣይክወድቕን እዩ ንእሽቶ ነበርኩ ኣሪገ ኸኣኒኹ ግናኸ ጻድቕ ተሓዲጉን ዘርኡ እንጌራ ክልምኑን ከቶ ኣይረኢኹን ኩሉ መዓልቲ ርሕሩሕ እሞ የለቅሕ ዘርኡውን ብሩኽ እዩ نتيز تحرد شبشبا نتيز تحرد كن شلام لا دقيم تراحلنا يوم اتي عبدك محرت بسمايات حالفه قالونا عبيدك مسكنا نتيز تحرده وداسي نتيز تحرده شبشبا نتيز تحرده كن شلام لا نድሕን ነፍስና ንዝኾንካ ዘይትልወጥ ንዓኻና ኣብ መሰረተ ጥበባትን ዓቃብ ኣርባብናን ዓይን ልብና ዘብራህካና ጸልማት ሕልናና እውን ኣርሒቕካ ብናትካ ኣእምሮ ዘኸለልካና ንስኻ ኢኻ ነቲ ምጥፍኣት ዝተወፈየ ናይ ጥንቲ ሰብ ብመስቀል ወድኻ ኣድሓንካዮ ብዘይጠፍእ ከዓ ሓደስካዮ ብትእዛዛትካ ድማ ስሕተታት ጠፍአ ነቲ ዝጠፍአ ደለኻዮ ብሞት ወድኻ እውን ተበጀኻዮ ኦ ጎይታ ምእንቲ እዚ ንሕና ባሮትካ ነመስግነካ ኣሎና ኦ ጎይታ ንውድሰካ ኣሎና ሊቃነ መላእኽቲ ብዘይቋርጽ ምስጋና ማህሌት ኩሉ ሳዕ ዘመስግኑኻ ኢኻ ኦ ጎይታ እዚ ኣጋእዝቲ ብኣኮቴትን ብማህሌትን ኩሉ ሳዕ ዘመስግኑኻ ናይ ክብሪ ምስጋና እዩ ቅድም ምሳኻ ዝነበረ ናትካ ቃልን ናትካ ምኽርን ናትካ ጥበብን ናትካ ምብጻሕን ዝለኣኽካ ኢኻ ዓለም ከይተፈጥረ ምሳኻ ህልው ዝኾነ እወ እቲ ባህሪ ሰብ ንምድሓን ብስጋ ዝተገልጸ ቃል ካብ ኣርኦት ሓጢኣት ሓራ ዘውፅኣና ወድኻን ፍቁርካን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ምእንቲ እዚ ኦ ጎይታ ንሕና ንውድሰካ ኣሎና ኦ ወሃቢ ህይወት ጎይታ ንዓኻ ካብ ማዕሙቕ ልብና ንሳልሳይ ግዜ ውዳሴ ነቕርበልካ ኣሎና ነፍሲ ትሑታት ዝርኢ ንጭኑቕ መንፈስ ሸለል ዘይበለ ነቶም ዝተሰዱ ዝቕበሎምን ዝረድኦምን ነቶም ኣብ ረግረግ ሓጢኣት ተዋሒጦም ዝሳቐዩ መድሓኒ ንጡመያት ዝሓሊ ንጉፉዓት ዝብቀለሎም ዓርኪ ምእመናን ንጻድቃን ዝምስክረሎም ንንጹሃን ምሕደሪኦም ብጽድቂ ንዝጽውዕዎ ሰማዒ ንመበለት ከዳኒ ንዘኽታማት ዝኣሊ ነታ ምዕራፍ ምስጋና እምነትን ጉባኤ መንፈስን ሃብቲ ጸጋን ሓይልን ክትከውን ዝተኸላ ቤተ ክርስቲያን ቅኑዕ መራሒ ዝህብ ኦ ጎይታ ከይዕረፍና ኩሉ ሳዕ ንዓኻ እናወደስና ብኡ ኣምሳል መንግሥትኻ ብልባትና ንምስል ኣሎና ብኣኻን ብፍቁር ወድኻ ጎይታና ኢየሱስን ብኡ ምስጋናን ጽንዓትን ዘሎካ
ንዘለዓለመ ዓለም አሜን። ነቲ ዝተሓርደ ግን ሸላምላ